السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم إن شاء الله في تتمة الجزء الأول ديال لا كونجوغيزون اللي خدمنا فيها لو بريزون دي فيرب دو بروميير جروب. نتمنى الناس اللي عاد كيدخلوا القناة ما يبخلوش عليا بالاشتراك ديالهم، وكذلك يديروا جيم باش يتبارطاجا لا فيديو ان شاء الله على اوسع نطاق وان شاء الله يستافدوا ويخليو شي كومونتير زويون. وتا الوالدين اللي كيتفرجوا يعني كنقولها دائما على بلاص باش يتفرجوا الوليدات شي حاجه اللي تافهه ياخذوا شي حاجه اللي مهمه. باش ما نطولش عليكم بزاف ندخلوا في صلب الموضوع. من بعد ما عرفنا لو بريزون ديال لي فيرب دو بروميير جروب، مازال حنا في لي فيرب دو بروميير جروب. واش قلنا عليهم؟ قلنا باللي كيساليو ب ار بروميير جروب، دونك كيساليو عندنا ب ار. بالنسبه لو باسي كومبوزي اللي هو كنقصدوا به الماضي بالدارجه او باللغه العربيه كنقصدوا به الماضي. يعني لو باسي كومبوزي يعني داكشي اللي فات وسالينا منه قضيناه ودرناه بغينا نعاودوا عليه ولا بغينا نهضروا عليه. ولكن كاينين عندنا واحد جوج ديال الحاجات اللي مهمين، يعني دي فيرب انترانزيتيف، واحد لي دو زوكسيليير يعني او مود ما يمكنش لينا نخدموا لو باسي كومبوزي الا ما كناش عارفينهم. ولا عقلتوا في الفيديو السابق ديال لو بريزون دو لانديكاتيف قلت لكم لقيتوني دايرهم في واحد السيركل، وقلت لكم نتمنى في لا فيديو الجاي تكونوا راجعتوا ليا لوكسيليير افوار اي لوكسيليير اتر. الو l'auxiliaire avoir ou l'auxiliaire être hado, c'est la base de la conjugaison. On ne peut pas faire, on ne peut pas conjuguer un verbe sans connaître la conjugaison des verbes avoir, bien des auxiliaires avoir et être. غادي نعاودوا معكم واحد شويه، وهادو يعني il faut les apprendre par cœur، يعني ما فيهمش حاجه ما عرفتهمش ولا خاصنا نحفظوهم par cœur. alors on commence par l'auxiliaire avoir. j'espère يعني تتبعوا معايا لا فيديو، غادي نشرحوا بواحد الطريقه بسيطه ان شاء الله ما يسالي لا فيديو حتى تكونوا فهمتوا شنو هو لو باسي كومبوزي، كومون يعني سا سو كونجوغ، بزاف ديال المسائل ان شاء الله تفهموا معايا. alors l'auxiliaire avoir toujours درت لكم على لي برونون بيرسونيل سوجي اللي هما je, tu, il, elle, nous, vous, il avec s ديال لو بلوريال و elle avec s. من بعد نشرح لكم شنو هي بلوريال الناس اللي ما عارفينوش. يعني بلوريال كنقصدوا بها الجمع، العكس ديالها سانغوليي اللي هو في il sans s et elle sans s، يعني كيكون عندنا لو سانغوليي. الوغ هنا لا لاحظتوا بلي هنايا شنو درت جي، ما درتش جو اي، باسكو ملي كيكون عندنا كي كنقولوا حنا بالعربيه اذا التقى ساكنان فحد مع سبق، هي هذه قلتها بالدارجه باش تفهموها. عندنا لو ا وعندنا لو او، جو اي، دونك سي ديفيسيل باش نقولوا جو اي. حيدنا ديك لو او، اون ا مي ان بيتي apostrophe ici يعني اون apostrophe ودرنا جي. دونك عندنا جي avec ai، tu ya، tu ya، donc tu as, as. Il a et elle a, donc il a, elle a. Maintenant, nous avons, nous avons, voilà. Vous avez, bien vous avez avec EZ à la fin, nous avec ONS et vous avec EZ. Ils ont, c'est ONT, c'est pas le ENT mais c'est ONT. Donc, ils avec S, ils ont. Si on fait la liaison, ils ont et elles ont. Donc, ça c'est pour le masculin, ça c'est pour le féminin. Le féminin هو المؤنث، elle avec S يعني بزاف ديال الإناث. il avec S c'est le masculin pluriel، donc بزاف ديال الذكور on a mis le S. Voilà, ça c'est l'auxiliaire avoir au présent. Il faut l'apprendre par cœur mes chers. Donc, on répète. J'espère que vous prenez un stylo, une feuille, écrivez avec moi. Pour écrire avec moi. Pardon. Donc, on a dit j'ai, tu as, il a, elle a, nous avons, vous avez, ils ont et elles ont. Très bien. Donc, maintenant, on passe à l'auxiliaire être. C'est un verbe intransitif. Donc, on dit je, tu, il, elle, nous, vous, il avec S et elle avec S comme d'habitude. Maintenant, on dit je suis. Je suis. Répétez avec moi. Je suis. Tu y es.
tu y es avec ES. Il est, donc il est, c'est EST. Elle est, donc c'est le EST aussi. Nous sommes, attention, on appuie sur M, donc on a double M. Nous sommes, double M, ES. Vous êtes, attention, ici vous êtes, c'est avec ES, c'est pas avec le EZ. Donc vous êtes, ou bien vous êtes, si on fait la liaison, avec le chapeau sur le E. Il, avec S, sont, c'est pas on. Attention, ne confondrez pas entre sont de l'auxiliaire être et entre en, juste en de l'auxiliaire avoir. Donc, il avec S, c'est ils sont. Et elle avec S aussi, c'est elles sont. Donc, je répète l'auxiliaire être au présent. Je suis, tu y es, il est, elle est, nous sommes, vous êtes, ils sont, elles sont. دونك راه ساهلين وليداتي بزاف بزاف بزاف. يعني من هاد لا فيديو تقدروا تحفظوهم بواحد الطريقه اللي ساهله. اول حاجه نكتبوا لي برونون بيرسونيل سوجي قدامنا هما يعني لا بروميير دي شوز. اللي ما كنتوش عارفين لي برونون بيرسونيل سوجي راه امبوسيبل دو فير لا كونجوغاسيون. Donc, je, tu, il, elle, nous, vous, elle avec S, elle avec S. L'auxiliaire être, c'est la même chose. Et on écrit j'ai avec AI, tu as, ta, jusqu'en fini. Donc, l'auxiliaire être aussi, je suis, tu es, elle et nous sommes, jusqu'à la fin, jusqu'à ils sont avec S et elles sont aussi avec S. Donc, l'auxiliaire être et avoir. ولكن pour faire la conjugaison des verbes en général ماشي غير ديال premier groupe de deuxième groupe et de troisième groupe بعدا خصنا نفهموا l'auxiliaire avoir. Il faut bien sûr comprendre l'auxiliaire être. راه الا ما فهمناهمش راه ما يمكنش غادي نعرفوا مثلا هذا الفعل ماش غادي نصرفوا واش غادي نصرفوا مع l'auxiliaire avoir ولا نصرفوا مع l'auxiliaire être. Donc on commence par l'auxiliaire avoir. l'auxiliaire avoir يعني اولا فعل donc le verbe avoir كنقصدوا به يعني ملي مثلا غادي نقولوا انا عندي واحد الحاجه او بيان انا درت واحد الحاجه. باغ اكزومبل نقولوا انا جايمي ان اكزومبل ايسي دونك راه ما مكتوباش مزيان ولكن غادي نحاول نشرحها لكم. ديما ناخذ المثال البسيط اللي تنتعاملوا به دائما اللي هو مثلا انا كليت لو كسكس باغ اكزومبل يجي مع جايه. باغ اكزومبل انا كليت كسكس دونك انا درت واحد الحاجه. دونك انا سي موا كي في كيلكو شوز. انا كي اكزيرسي كيلكو شوز. انا اللي درت واحد الحاجه. دونك في هاد ليطا ولا في هاد الحاله كنستعملوا لوكسيليير افوار. اولا ملي غادي نقولوا مثلا غنهضروا مثلا على لاج السن ديالي. باغ اكزومبل موا جي 30 طون انا عندي 30 سنه. دونك ما غاديش نقول انا جو سوي 30 طون انا هي 30. نو اون دي جي. دونك انا عندي كلكو شوز بروبر شي حاجه ديالي انا. يعني انا هي البروبريتير ديال واحد الحاجه. دونك باغ اكزومبل غنقول جي ان ستيلو. باغ اكزومبل انا عندي داك ستيلو ديالي انا عندي. Donc ici on utilise aussi l'auxiliaire avoir. Donc l'auxiliaire avoir كنديرو ملي كنكون انا j'ai fait quelque chose انا درت واحد الحاجه ou bien انا عندي واحد الحاجه. باغ اكزومبل غنقولوا مثلا انا حركت مثلا فوالا هاد لو طابلو ديال الكرتون. غنقول مثلا moi j'ai bougé le tableau. Donc moi j'ai bougé. Donc c'est qui a fait ça? شكون اللي دار هادشي؟ c'est moi. انا اللي حركت لو طابلو. ما غاديش نقول انا je suis bougé. on dit j'ai bougé. donc انا اللي درت هذيك الحاجه. d'accord. ou bien غنقولوا j'ai par exemple on dit هذا un foulard par exemple غنقولوا j'ai un foulard. دونك انا هي لا بروبريتير ديال داك لو فولار. انا عندي داك الفولار ديالي. دونك جيسبر تكونوا فهمتوني امتاش كنستعملوا لوكسيليير افوار. مع لي زيكزامبل و لي زيكزارسيس غيتفهموا لكم اكثر.
L'auxiliaire être, donc c'est un verbe, bien c'est un auxiliaire d'état, يعني ديال الحالة كيهضر على الحالة ديال لا فونكسيون، يعني الوظيفة مثلا اللي ديال واحد الشخص ولا هذا، ou bien la qualité du sujet، يعني الجودة ديال واحد الحاجة. par exemple غنقولوا quelque chose qui est bonne، شي حاجة مزيانة elle est bonne، ما نقولوش elle est bonne، إليه هذيك الحاجة هي زوينة وبيان مزيانة. دونك ليتا يعني كيوصف لنا الحالة ديال الشخص ولا هذا. لا فونكسيون اي اوسي لا كاليتي، يعني الجودة ديال لو سوجي. دونك ملي كنقول ليتا صافي دير كيلكو شوز لي دارت عليا انا، مثلا ماشي غنقولوا انني درتها هكاك، مي شي حاجه سور مون ايتا، يعني شي حاجه وقعت لي انا في الحاله ديالي. غنقولوا باغ اكزومبل، عطيتكم باسكو حنا غير في لي فيرب دو بروميير جروب، غنخليكم مع لي فيرب دو بروميير جروب. هنا ما بقاش كيكتب لي لو فوتر، ديزولي، وكان الليل يعني حتى الغدا نجيب فوتر اخر. دونك هنايا كان عندي لو فيرب اريفي. لو فيرب اريفي كنقصد بها وصل يصل، وصل. دونك غادي نقولوا جو سوي اريفي مثلا à l'école، انا وصلت للمدرسه. je suis arrivé à l'école. دونك هنا درنا لو برونون بيرسونيل سوجي سي لو جو. هنا درنا je suis، دونك استعملنا لوكسيليير être، وهنا درنا لو فيرب اللي خدامين به اللي هو arrivé. دونك هادي كتوصف ليا باللي الحاله ديالي انا وصلت، انا تمشيت ووصلت. داكوغ. دونك اون يوتيليز l'auxiliaire être quand on parle de l'état، يعني الحاله ديالي انا اللي انا فيها. هنا غادي نرجعوا دابا باش مادام فهمنا افوار فهمنا être، غنرجعوا للقاعده كيفاش نصرفوا لو باسي كومبوزي افيك سي فيرب. الوغ سي تري فاسيل، سهله بزاف. دونك مادام حفظتوا وليداتي لوكسيليير افوار، حفظتوا لوكسيليير être، وعرفنا في لي فيديو اللي قبل لي برونون بيرسونيل سوجي، دونك سي فاسيل. دونك لو باسي كومبوزي ايغال كوا، كنهضر دابا على لي فيرب دو بروميير جروب، ايغال لو سوجي اللي كيقدر يكون لينا مثلا يعني سوا برونون بيرسونيل سوجي، سوا سميه، سوا مهم سوجي هذا غنهضروا عليه ابار. دونك عندنا لو برونون بيرسونيل سوجي، عندنا سوا l'auxiliaire avoir ou bien l'auxiliaire être au présent. attention يعني هما هادو. donc je répète، عندي le pronom personnel sujet ou bien le sujet plus le l'auxiliaire ou bien le verbe avoir ou soit être، ça dépend du verbe au présent، plus هذا كنسميه le participe passé. دونك هذاك لو فيرب اولا الفعل اللي عاطينا باش غنصرفوه، ملي كنديروه من مورا لو سوجي، من مورا لوكسيليير افوار اي لوكسيليير اتر، يتسمى لو بارتيسيب باسي. الفرق اللي كاين ما بين لو بارتيسيب باسي ديال لوكسيليير افوار و لو بارتيسيب باسي ديال لوكسيليير اتر هو هذا. لو بارتيسيب باسي ديال لوكسيليير افوار كيبقى هو انا مابقاش كيبان ديما او اكسون سوا غنقولوا جي مانجي كتبقى e accent à la fin. Tu as mangé, e accent à la fin. Il ou bien elle a mangé, la même chose. Nous avons mangé, عاوتاني غنخليوها e accent. Vous avez mangé, la même chose, e accent. Ils ont mangé et elles ont mangé, toujours reste le manger, le participe passé, donc يبقى في الشكل ديالو هو ما كيتبدلش. Par contre l'auxiliaire être le participe passé كيتبدل. le participe passé كيتبدل على حساب الا كان عندنا ماسكولين يعني مذكر كنديرو او اكسون، و يعني مذكر واحد يعني ماسكولين سانغولير كنديرو او اكسون. كانت عندنا فيمينا كنزيدو او، ديما في الفيمينا كنزيدو او. داكوغ. كان عندنا بزاف ديال الدراري اون مي او اكسون وكنزيدو معاهم لو اس لانهم دراري بزاف دونك ماسكولا، ولكن راه بزاف اس هي لا مارك دو بلوريال. كانوا عندنا بزاف ديال البنات يعني فيمينا بلوريال كنديروا الاو اكسون ديال بارتيسيب باسي هي الاول بلس الاو ديال فيمينا بلس الاس ديال بلوريال. دونك في لو بارتيسيب باسي ديال لوكسيليير افوار يعني كنقولوا ما كاينش اكور، il n'y a pas d'accord du participe passé avec le verbe donc avec le sujet. donc ما كيكونش عندنا تطابق
نفس الشكل اللي كيمشي بيه في جو حتى الايلو ال افيك اس. باغ كونطخ في لوكسيليير اتر كيكون عندنا ان اكور دو بارتيسيب باسي، يعني ما يمكنش مثلا انا بنت تنقول جو سوي اريفي وغنجيو غندير او اكسون على فان بحال هكا، سي با جوست سي فو. دونك خصني ندير جو سوي اريفي، غندير الاو اكسون الاولى ديال بارتيسيب باسي ونزيد مع الاو باسكو انا فيمينا حيت انا بنت. كنا بزاف ديال البنات غندير او اكسون او اس، ولا ميم شوز في الماسكولين. مهم نتمنى ان تكونوا فهمتوا هاد لو كور، هاد لا لوسون ديال باسي كومبوزي. حاولت نبسطو يعني باقصى الطرق. شرحت شنو هو افوار، شرحت شنو هو اتر، شرحت كيفاش لا كومبوزيسيون بيان لا ريغل ديال باسي كومبوزي des verbes qui se conjuguent avec l'auxiliaire avoir et d'autres qui se conjuguent avec l'auxiliaire être. و le point le plus essentiel très important هي l'accord يعني التطابق ديال le participe passé مع فاش كنهضروا على l'auxiliaire avoir و l'accord ديال le participe passé quand on a l'auxiliaire être. ونتمنى يكون عجبكم لا فيديو وتبارطاجيو بزاف بزاف بزاف، لان فيه بزاف ديال المعلومات وبزاف ديال الفوائد، وراه حشومه ناس كبار كنلقاهم فريمون يعني كيبانوا لك ils discutent en français parfois ولكن ما كيعرفوش لا كونجوغيزون. يعني تبارك الله وليدات وبنات كتلقاهم في لافاك ولكن ما كيعرفوش لا كونجوغيزون. المهم ما نطولش بزاف اكثر من هكا. تهلاو في راسكم الى فيديو جديد ان شاء الله. و الا كان كتاب الله نعاودو كور جديد ولا مهم ما عرفتش، انا مجالات متعدده كندير بزاف ديال الحوايج. دونك نتمنى لكم الصحه والهنا وخليت لكم الراحه والسلام عليكم.